اگر نہٕ أمِس فیسَلٹی ٲس کانٛہہ ییٚتہِ أمۍ کیٛازِ کٔر نہٕ کالہٕ یِم رٮ۪فَر سرینگر یِژ گٔے لولاب یَتھ سوگام پٮ۪ٹھ آیہِ رٮ۪فَر یوٚت کَرنہٕ وٕنۍکٮ۪نَس کیٛازِ آیہِ نہٕ یِم رٮ۪فَر کَرنہٕ تِژھ گٔے رٲژ 9 بجے سرینگر اگر نہٕ أمِس فیسَلٹی ٲس ییٚتہِ سِٹاپ اوس ییٚتہِ کینٛہہ کانٛہہ چیٖز اوس نہٕ ییٚتہِ یہِ کیٛازِ آو نہٕ رٮ۪فَر تور کَرنہٕ تیٚلہِ ہمارے پاس 9 ساڑے 9 پیشنٛٹ آیا اس کو دیکھا اس کا فٹ اینڈ ہارٹ نہیں آ رہا تھا بچے کا ہارٹ ٹھیک نہیں آ رہا تھا ان کو بھی بولا بولا اس کا ایک ہی فیصلہ ہے الٹرا ساؤنڈ سے یہ ثابت ہو جائے گا ان کو بولا کرو ویٹ ہم کریں گے الٹرا ساؤنڈ صبح پتہ چلے گا لیکن بیٹھے یہ ادھر چپ کر کے پھر جب صبح الٹرا ساؤنڈ کرے وہاں بیبی نکلا ڈیڈ جو ہم کو پہلے ہی پتہ تھا بچہ ڈیڈ ہوا ہے لیکن ان کا یہ ریفر اس وقت کرتے ہمارے پاس الٹرا ساؤنڈ سپلائی نہیں تھا الٹرا ساؤنڈ سے کنفرمنٹ کیا میں نے ہر کچھ پیشنٹ کو ایڈمٹ کیا رکھا میں نے کہا چپ کرو دیکھیں گے کیا ہے اگر بچہ ٹھیک ہوگا ہم آپریشن کریں گے اگر بچہ مر گیا اور ایک دونوں پالیسیاں چینج ہو جائیں گی یہی وجہ تھا اس لیے ہم نے اس کو ڈیلے کرا بچہ جب ڈیتھ ہو تو بولا بیٹھو ریسٹ میں کوئی بات نہیں یہ خود لیبر میں جائے گی ہم اب ریفر کیا پھر انہوں نے جب پنگا بنایا لڑائی والے اس وقت نہیں ریفر کرتے اس وقت کنفرمیٹری نہیں تھا میرے پاس الٹرا ساؤنڈ الٹرا ساؤنڈ از کنفرم